ڪن جو سور هڪ اهڙو مسئلو آهي جيڪو جيڪڏهن شروع ٿي وڃي ته انسان کي ڏينهن جا تارا نظر اچي ويندا آهن. سڄو ڏينهن ڪن هڪ پاسي جهڪائي رکو پوء به سور ختم ٿيڻ جو نالو ئي ناهي وٺندو. ان تڪليف کان بچڻ لاء هڪ گهريلو ٽوٽڪو استعمال ڪيو ويندو آهي جنهن سان تڪليف گهٽائي سگهجي ٿي. ان تي جيڪڏهن باقاعدگي سان عمل ڪجي ته ممڪن آهي ته هر قسم جا انفيڪشن ختم ٿي ويندا. ادرڪ ۾ anti bacterial, anti viral ۽ anti inflammatory خاصيتون هونديون آهن. ان جو عرق جيڪڏهن ڪن جي سور کان بچاء لاء لڳايو وڃي ته اهو جيتمار ثابت ٿيندو آهي ۽ انفيڪشن ختم ڪري سور کان ڇوٽڪاري ۾ مدد ڏيندو آهي. ادرڪ جي عرق ۾ ٿورڙو زيتون جو تيل ملائي ٻنهي کي گرم ڪري ڪن جو مساج ڪري سگهجي ٿو. ان لاء ادرڪ جو عرق ڪڍڻ جو طريقو اهو آهي ته ادرڪ کي ڌوئي گرائينڊر ۾ پيهجي، هڪ نرم ڪپڙي ۾ پيٺل ادرڪ وجهي ويڙهي ٺاهي نپوڙڻ سان ادرڪ جو رس پيالي ۾ ڪڍي وٺجي. ٿورڙو عرق به ڪن ۾ مهٽڻ لاء ڪافي هوندو. جيتمار ادرڪ جو عرق ڪن جي صفائي به ڪندو ۽ جيتن جو خاتمو به ڪندو. ان سان اوهان جي ڪن جي تڪليف ختم ٿي ويندي پر اهو ڌيان رکو ته عرق ڪن جي ٻاهران لڳائڻو آهي، ڪن جي اندر ناهي وجهڻو.